شروع ٿا ڪيون مان هي اڌ منٽ به وڃائڻ نٿي چاهيان. جئي جهوليلال پيارا ساٿيو منهنجو نالو آشا چاند آهي مان سنڌيء جي وڏن اديبن شريمتي سندري اتم چنداڻي ۽ شري اي جي اتم فريڊم فائيٽر انهن جي ڌيء آهيان ۽ مون کي وڏو فخر آهي پنهنجي مائٽن تي سنڌي ٻوليء لاء پيار منهنجي ماء جا ٻه لائينس آهن جيڪي مان چوڻ چاهيندس سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. گود ۾ ڀارت جي پلجي سڀ لڳا سامڻ ڏسو. اسين ننڍا وڏا ٿي ڪري سنڌي ٻوليء کي اڳتي وڌائڻ جي ڳالهه ڪري رهيا آهيون. سنڌي سنگت اسان جي اين جي او آهي، رجسٽرڊ چيريٽيبل ٽرسٽ آهي، جيڪا فقط ان ڳالهه ۾ وشواس رکي ٿي ته سنڌي ٻوليء کي اڳتي وڌائڻو آهي ته فقط انٽرنيٽ ۽ ميڊيا جي ماڌيم سان. ان سلسلي ۾ اسان سنڌي لرننگ جا پروگرامز ٺاهيا. لرن سنڌي اسان two thousand three ۾ C D ROM release ڪئي سين ۽ ان کان پوء لرن سنڌي ويب سائيٽ ٺهيو ۽ ان کان پوء آيو لرن سنڌي ايپ. موبائل تي فري ايپ. سنڌي سکڻ جي هيء ايپ توهين موبائل تي ڏسي سگهو ٿا ۽ سکي سگهو ٿا. سنڌي اينڊرائيڊ چاهي آء فون ۾ آهي. ڇاڪاڻ جو ڪافي ڳالهيون توهان سڀني کي اسان بابت خبر به آهن. ان مان اسان پهرين ته learn Sindhi C D ROM ٺاهي سين ان کان پوء ٺاهي سين ٻارن جي لاء پنجتنتر جون اينيميٽيڊ آکاڻيون جيڪي يوٽيوب تي فري ۾ وڌل آهن. ان کان پوء اسان سي ڊي روم ٺاهي آهي سنڌي پهاڪا ۽ اصطلاح انڊين انسٽيٽيوٽ آف سنڌالاجي جي مدد سان. اسان انٽرنيشنل نرسري رائيم ڪامپيٽيشن شروع ڪيون آهن جيڪي گذريل ٽن سالن کان ڪري رهيا آهيون. اسٽوري ٽيلنگ ڪامپيٽيشن رکي سين ٻارن لاء سنڌيء ۾ آکاڻي ٻڌايو آکاڻي ٻڌائيندي پنهنجو ويڊيو ڪڍي ٻار اسان کي موڪلين اها به اسان ڪئي سين ته ويڊيو گيتن تي تائين ويڊيوز ٺاهي موڪليو اها ڪامپيٽيشن به اسان رکي سين پر هاڻي حال ته اسين انهن کي انعام ڏئي رهيا آهيون 20 ڪامپيوٽر ٽيبليٽس يا موبائلز انهن ونرز جا سڀني جا ويڊيوز اسان جي يوٽيوب چينل سنڌي سنگت ڪڊز تي رکيل آهن. سنڌي سنگيت سنگت جا آئٽم ايونٽس اسان دبئي ۾ ڪري رهيا آهيون گذريل ويهن سالن کان هي اسان جو ويهون سال آهي اوڻيهه سال پورا ٿي چڪا آهن. اوڪي ته سنڌي سنگت اسان سنڌي سنگت جي طرفان اسان دبئي ۾ هر سال هڪڙو پروگرام ڪندا آهيون دبئي ۾ هي نرتيه سنگيت جو پروگرام خير اسان اوڻيهه سال پروگرام ڪيا آهن جيڪي اسين آرٽسٽ هڪ هند مان ايندو آهي هڪڙو سنڌ مان ايندو آهي ڊراماز به ڪندا آهيون ۽ پروگرام سنڌي به هلائيندا آهيون. اسان دوردرشن تي سنڌي سرهاڻ جي نالي سان پنج سال لڳاتار اسپانسر ڪيٽيگري ۾ پروگرام هلايوسين ۽ اهو ٽو ٿائوزنڊ سيون کان وٺي ٽو ٿائوزنڊ فائيو ۾ پورو ڪيوسين. ان وقت اسان ڪافي سنڌي ٽيلي فلمز ٺاهيون جيڪي ٽيهن کان مٿي هيون. ان کان سواء ڪيترائي سيريز، سيريلز ۽ ننڍا وڏا پروگرامز اسان آڊيو پروڊڪشنز ڪيا آهن ڇاڪاڻ جو ماڻهن کي ٽائيم ڪونهي. پڙهڻ جو، تنهن جي ڪري اهو ٻڌن. ان خيال کان اسان پروفيسر رام پنجواڻيء جي سماج شيوڪ اسٽوري، هي تڪڙو پيو هلي، ٽي منٽ خبر اٿس، ۽ ريمڪس لاڏا اسان شادين لاء ٺاهيا آهن. ٻارن لاء سنڌي سکڻ جي لاء اسان جدا جدا اسڪولن ۾ وڃي ڪري انهن کي اتساهت ڪيو آهي ۽ هي سنڌي مئنيج جيڪي اسڪولز آهن، لڳ ڀڳ 40 کن آهن هيل تائين جن کي اسان ملي چڪا آهيون ۽ انهن کي هي پروگرامز جنهن ۾ نرسري رائمز، ويڊيوز ۽ پنچتنتر جون آکاڻيون، جنرل ناليج جا ويڊيوز اسان ڏنا آهن جيئن ننڍن ٻارن کي هو ڏيکاري ڪري اهي سڀ سيکاري سگهن. مون کي اهو ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي ٿئي ته سچ پچ رسپانس ڏاڍو سٺو آهي ۽ ڪيترن اسڪولن ۾ پهرين درجي ۾ سنڌيء ۾ لکڻ پڙهڻ سيکارڻ شروع ٿي چڪو آهي. سنڌي سنگت اسان جو هڪڙو ويب سائيٽ آهي. ان کان سواء اسان وٽ سنڌي سنگت ٽي وي آهي جنهن تي اسان جا ڪيترا ئي ايپيسوڊز وغيره فري ڊائونلوڊ ڪرڻ لاء آهن. سنڌي ساٿي اسان جو ڪانسيپٽ آهي ته جنهن ۾ سڀئي سنڌي اسين انٽرنيٽ جي ماڌيم سان جڙون ۽ اتي پنهنجو نالو درج ڪريون. اسان وٽ هن وقت 9000 کان مٿي سنڌي ساٿي آهن. جيڪڏهن اسان وٽ هي لکن جي انداز ۾ ٿي وڃن ٿا ته شايد مودي صاحب کي اسين چئي سگهنداسين ته اسان گهٽ ۾ گهٽ لکن جي ميمبرن جا سنڌي ساٿي جن کي اسان بڻايو آهي ان جي تحت ٻيون به گهڻئي ڳالهيون آهن جيڪي مان هن وقت نه ٿي چوان. اسين چاهيون ٿا ته هڪ ايپ ٺاهيون ۽ ان ۾ وڌيڪ انفارميشن ڏيون. اسان اڳ ۾ به هڪ ايپ ٺاهي آهي سنڌي سکڻ جي ۽ هاڻي هيء ٻي ساٿي ٿيندي اسان جي ٻي ايپ. اسان يوٽيوب تي اسان جي پريزنس آهي جنهن ۾ 12 ملينز کان مٿي ماڻهن اسان جا پروگرامز ڏٺا آهن ۽ ان کان سواء اسان جا سنڌي سنگت گيٽس تي به پروگرامز آهن. اسان سنڌي سنگت چينل جي لاء لڳاتار ڪوشش ڪئي آهي سال 2007 کان وٺي دادا رام ڄيٺملاڻيء نيٺ سنڌي سنگت يوٽيوب تي هڪڙو چينل آهي جنهن ۾ اسان جا ويڊيوز آهن. چليي ان شارٽ هي جيڪي توهان ڏسو ٿا ٻه ٽي پڪچرز اسان دوردرشن جي اسان کي سنڌين جو چينل هجڻ کپي چوويهن ڪلاڪن جو ان سلسلي ۾ اسين رام ڄيٺملاڻي مان ۽ دادا ايل ڪي آڏواڻي 2012 ۾ گڏيا هئاسين شري منموهن سنگهه سان ڪجهه به نه وريو آخر انهن اهو ئي آشواسن ڏنو اها ئي اسان کي آسرو ڏنو ته اسين ڪجهه ڪنداسين پر نه ٿيو تڏهن اسان سال 2015 ۾ دادا رام ڄيٺملاڻي اسان جي نالي سان رٽ پٽيشن داخل ڪئي اڃا تائين انهن ڪجهه ڪجهه به نه ٿي سگهيو آهي ڇاڪاڻ جو سرڪار ايفيڊيوٽ ڏيڻ ئي نٿي چاهي ته هو سنڌين کي سنڌي چينل ڇو نٿا ڏين هاڻي ان جي لاء اسان ڪوشش ڪريون پيا. اڇا هي ايفيڊيوٽ جا ڊيٽس آهن هي جيڪي ڊيٽس آهن انهن ڏينهن تي اسان جون هليون آهن شنوايون يعني هيئرنگس ان هائي ڪورٽ دهلي ۾ جيڪي تائين پاڻ انٽرنيٽ تي به ڏسي سگهو ٿا اسين رڳو اها ئي ڳالهه ڪري سگهون ٿا ته هاڻي جيڪا نيڪسٽ اسان جي هيئرنگ آهي اها يارهين اپريل 2019 تي آهي ان کان اڳ ۾ جيڪڏهن ڪو به سرڪاري عملدار ڪنهن به نموني سان ڪوشش ڪري سگهي ٿو ته هي اسان جو چينل جو جيڪو مسئلو آهي اهو حل ٿي سگهي ٿو. هڪ ڳالهه اسان کي ياد رکڻ کپي ته اسان کي ان ڳالهه جي چنتا ناهي ڪرڻي ته ڪيئن سافٽويئر ڪيئن ايندو اسان وٽ آهي ئي ڪونه اهو اسان جو آهي ئي ڪونه ڪم ته اسين سافٽويئر پاڻ ٺاهي سرڪار کي ڏيون. سرڪار جڏهن اسان کي چينل ڏئي ٿي تڏهن اهو هن جو فرض ٿو ٿئي ته ان جي لاء سافٽويئر تيار ڪرڻ جي لاء اسان کي پئسا ڏئي ڪانٽريڪٽس ڏئي جيئن هوء ٻين ٻولين لاء ڪري ٿي تنهن جي ڪري اچو ته سوچيون ته اهو چينل ڪيئن حاصل ڪيون جيڪا N C P S L صاحبن جي به ضرور مرضي آهي. مان وڌيڪ ڪجهه نه چوندس فقط اهو ئي چوندس ته لهر لوڏي ۾ رهيا سنڌي گهڻو عرصو مگر سڏ ڪري هٿ را جهلي نڪتا سمنڊ جهاڳڻ ڏسو اچو ته هي سمنڊ گڏجي جهاڳيون. جئي جهوليلال.